یار، میں نہیں ویندا یار۔ اے نان تے چھولے۔ ایں فیکٹری کوں ہݨ بائے بائے کریندے سے۔ ویورز، ایں ولاگ وچ آخری دفعہ اے فیکٹری ݙیکھ گھنو، اے سارا ویو آخری دفعہ ݙیکھ گھنو۔ تے ایݙو سورج نکلا کھڑا ہے، اے آخری دفعہ نہ ݙیکھو، اے تساں ڈیلی ݙیکھدے وے۔ اے آخری دفعہ کیوں میں تہاکوں آکھیم؟ کیونکہ اڄ میں ویندا پیاں، ایں فیکٹری توں آؤٹ تھیندا پیاں، مطلب ایں فیکٹری دے وچوں گھر ویندا پیاں۔ تاں ویورز، ویڈیو شروع کرݨ کول پہلے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کر گھنائے تے ولاگ شروع کرینے اڄ دی مزیدار ویڈیو، کیونکہ ایں ویڈیو دے وچ اساں ایں فیکٹری توں آؤٹ تھیسوں گھر تک۔ کون کون ویسوں، اے تہاکوں میں بعد دے ݙسیساں۔ فی الحال تے میں کلھا تیاری شیاری کیتی کھڑاں، سوٹ شوٹ پائی کھڑاں تے پف شف بݨائی کھڑاں۔ تے جیڑھے جیڑھے ویسوں، او تہاکوں میں بعد دے ݙسیساں۔ مطلب گیٹ دے وچوں جیلے آؤٹ تھیسوں، اوں ویلے میکوں پتہ لڳسی بھئی کون کون ہے میرے نال۔ رامیا اے۔ رامیا۔ ہاں۔ کتھے گھر ڄلو؟ یار، میں نہیں ویندا یار۔ کیوں نہیں ویندا؟ کیوں نہیں ویندا؟ میں بھئی ہے۔ بہتر ہے اب 6 بجے ونڄݨے گھر۔ لڳ نہیں کھڑی ہے۔ آئی۔ کیا ہے؟ یار۔ کیا ہے؟ نیندر ہے یار۔ ہاں، نیندر ہے، ہݨ ڄل گھر ڄل سڳدی گھر۔ ہاں۔ چوکی تے افزاراں نے سمجھ پاڑی پئے۔ بھائی جان، او بھائی جان۔ گھر ڄلو۔ گھر ڄلو۔ سو ویورز، اتنی محنت دے بعد نعمان اٹھی چکے نیندر دے وچوں، جو ہی نیندروں اٹھے تے گھر ڄلدا پئے۔ نہ منہ دھوسے، نہ کجھ، نہ کاݨ۔ میں آکھیا اٹھی گھر ڄلنے، اٹھی کے ہݨ ڄلدا پئے گھر۔ تے گھر اساں ویندے پئے سے چار ڄݨے، شہزاد، میں تے نعمان، ہک ٻیا چھوہر ہے عمران جھوک والا۔ گھر توں روانہ ہے۔ ہاں۔ گھر توں روانہ ہے۔ ہاں۔ اٹل فیصلہ ہے۔ اٹل فیصلہ ہے، بس فیکٹری کم کار کر کر کے تھک، قمیض پھٹ ڳئی ہے۔ ہاتھ دھوے دے۔ ایں فیکٹری کوں ہݨ بائے بائے کریندے سے، ہݨ نراں دے منہ گھراں دے۔ شہزاد اوئے! او ڳیا۔ گیٹ توں آؤٹ تھیندے پئے سے۔ کتا ملا کتھا تو گیٹ چ کھڑی گاݙی یار، چار تک کمال ہے یار تیری۔ یار، او آہدے ٻاہر نکل آؤ گیٹ چ۔ یار، کو فون ملا تو کتھا یار، اساں کھڑے ہیں تے ساکوں دھوڑ بݨائی کھڑے۔ یار، انہاں بھراواں کوں ملدے ہوئے، ٹھیک ہے قربان بھائی، قربان بھائی۔ ماشاءاللہ، زندگی رہی تاں ول مل۔ انشاءاللہ۔ ٹھیک ہے ملے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ ٹھیک۔ چلو یار، میں ٹھیک۔ چاہ شاہ پیندے وے؟ سب ملتان دی چاہ۔ ہاں، چاہ ملتان دی۔ چاہ ملتان دی۔ توں پینے؟ ای منہ ہی کہیں نہیں دھوتا، ای میں آہدا پیا گھر ڄلدا، ایندے حالات ݙیکھو۔ اچھا، اچھا، بھائی جان۔ اوئے، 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 اوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ زندگی رہی تاں ول ملسوں۔ انشاءاللہ۔ ٹھیک ہے ماما، ٹھیک ہے، ماشاءاللہ۔ بس کر ہݨ، ٻئے کوئی ملݨا ہے، بھائی جان۔ ٹھیک ہے۔ ہاں، تو فوٹو بݨا کے چاہو۔ ڈن ہے۔ ویورز، اساں چارے اݙے تے آئے کھڑے سے، انتظار کریندے کھڑے سے ویگن دا، ویگن ایݙوں آوݨی ہے تے اوں ویگن تے اساں ٻہسوں۔ چارے انتظار جا گھڑیاں۔ دعا کرو کہ آ ونڄے، ساݙے لتاں تھک ڳن کھڑ کھڑ کے، ٻہہ ٻہہ کے۔ ٻہہ ونڄو اتھوں، ٻہہ ونڄو۔ بیگ تلے رکھو جا، ٻہہ ونڄو۔ اگر گاݙی اچ منجے پئے ہیں۔ گاݙی اچ منجے پئے ہیں، بس ٻہہ ڳئے۔ چپ کرو، آپ سلام۔ چلو، اترو، اترو، اترو۔ بیک، بیک ٹرن مار۔ ہائے، ہائے، بہت تھک ڳئے۔ بہت تھک گئے ہیں۔ بہت تھک گئے ہیں ٻہہ ٻہہ کے۔ ویورز، ہم سب پہنچ چکے ہیں ملتان میں۔ یہ دیکھیں ملتان کا ویو۔ کیڑھی جگہ ہے؟ ملتان، ملتان، ادھر۔ اتھوں ملتان دے وچوں نعمان جتی گھندا پئے۔ بھائی جان، بھائی جان، میری جتی ݙیکھو۔ کتنے کا جتی ہے؟ ہیں؟ ریٹ تاں پچھو۔ ہاں، ریٹ شیٹ پچھو جتے نا۔ ویورز، اتھوں شاپنگ وغیرہ کریندے پئے سے۔ پیسے جیب وچ ہن پورے زورے، شاپنگ تاں کر۔ ہاں، موجود ہے، موجود ہے۔ ویورز، اے سارا ملتان the view ہے پیا، ماشاءاللہ۔ انہاں میں جلدے میں والی نے نا تاں۔ ادھر، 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 انہاں کول پہنچݨا۔ ویورز، ملتان بائی پاس تے ودے سے۔ ویورز، اے ناری اڈا ہے ملتان دے اندر۔ نعمان تے شہزاد تے میں، اساں کریندے پئے ملتان اڈے توں ناشتہ، اے نان تے چھولے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تساں کھاندے تاں آ ونڄو۔ ویورز، ناشتہ کر گھدے سے، ناشتہ کرݨ توں بعد ہݨ بس ویگن تے، تے ولا ساݙا سفر ہوسی ملتان توں حسن آباد تک۔ ویورز، ویگن دے وچ ٻہہ ڳئے سے۔ سارا حسن آباد دے وچ۔ پہنچ ڳئے سے حسن آباد، حسن آباد دا شہر ہے پیا۔ تے حسن آباد توں ولا ڄلسوں گھر دو۔ اے حسن آباد دا سارا ویو۔ ہاں بھائی، موٹر سائیکل تے جا پیدل؟ کیوں؟ کیوں نہیں ٹر سڳدا؟ سو ویورز، گھم گھما کے اساں پردیس دے وچوں، کم فیکٹری دے وچوں تھی تھو کے تے کم کار کر کر کے تے پہنچ آئے سے گھر۔ اتھاں آ کے ہݨ نماٹی کریسوں۔ لوفری شوفری کریسوں۔ سو ویور، امید کرینداں تہاکوں ساݙا، ٹھیک ہے۔ سو ویور، امید کرینداں تہاکوں ساݙا اڄ دا ولاگ پسند آیا ہوسی۔ اگر پسند آیا، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرݨا۔ ملساں تہاکوں نویں ویڈیو نال۔ تب تک کیتے اللہ حافظ۔ اللہ حافظ۔ متھے تے ہتھ رکھ کے رہا۔ اللہ حافظ۔